السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ۽ ايران ۾ اعليٰ سطحي ڳالهيون اڄ سوئٽزرلينڊ ۾ ٿينديون. وزيراعظم شهباز شريف سان آمريڪي نائب صدر جي ڊي وينس جي ملاقات. فيلڊ مارشل سيد عاصم منير، آمريڪي نمائندو اسٽيو وٽڪوف ۽ جيرڊ ڪشنر به شريڪ. وزيراعظم شهباز شريف محمد باقر قاليباف ۽ ايراني وفد سان پڻ ملاقات ڪندو. ملاقاتن بعد ٻنهي ملڪن وچ ۾ ٽيڪنيڪل ڳالهين جو باقاعده آغاز ٿيندو. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته برگن اسٽاڪ ۾ ڳالهيون هڪ ڏينهن هلنديون، ايران جي منجمند اثاثن جي بحالي تي ڳالهه ٻولهه ٿيندي، تيل جي وڪري تي پابندي هٽائڻ تي به ڳالهه ٻولهه ڪئي ويندي. پنهنجي بيان ۾ ايران جي پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته آمريڪا لبنان جنگ بندي تي عمل ناهي ڪرائي سگهيو، لبنان جنگ بندي ڳالهين جو بنيادي نقطو آهي. وفاقي گهرو وزير محسن نقوي جي تهران ۾ ايراني صدر مسعود پزشڪيان سان ملاقات، مفاهمتي يادداشت کانپوء خطي جي صورتحال تي ڳالهه ٻولهه، محسن نقوي ايراني پرڏيهي وزير عباس عراقچي ۽ ايراني هم منصب سان پڻ ملاقاتون ڪندو. وفاقي وزيرن چيو آهي ته ايوان جي تقدس تي سوديبازي نه ٿيڻ گهرجي، فوج ۽ ججن خلاف ڪنهن کي ڳالهائڻ نه ڏنو وڃي. اعظم نذير تارڙ ۽ خواجه آصف چيو آهي ته ايوان جو ماحول خراب نه ڪيو وڃي، اقبال آفريدي جي معاملي جي فيصلي جو اختيار اسپيڪر جو آهي، پارليامينٽ جو احترام ٿيڻ گهرجي. Peoples party M P A Naeem Kharal لاڏاڻو ڪري ويو، نعيم احمد کهل ڪجهه عرصي کان بيمار هيو، علاج لاء سنگاپور به ويو، ڪراچي جي اسپتال ۾ سندس ساهه جي تند ٽٽي پئي، تدفين گمبٽ ويجهو ٿيندي، وڏي وزير سيد مراد علي شاهه سميت پي پي قيادت ۽ اڳواڻن پاران نعيم کهل جي لاڏاڻي تي ڏک جو اظهار. ساماري ويجهو شادي کان انڪار تي ناري کي سئوٽ ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو، ڳوٺ آراڙو برگڙي ۾ ماء سان گڏ ڪمند جي فصل ۾ پورهيو ڪندڙ 18 ورهين جي عاصمه کوسو مٿان سئوٽ جو حملو، ناري کي نازڪ حالت ۾ حيدرآباد اسپتال نيو ويو، زخمن جي سٽ نه سهندي فوت، لاش گهر پهچڻ تي ڪهرام، چاچي جي فرياد تي جوابدار غلام رسول کوسو خلاف ڪيس داخل. فرياديء موجب عاصمه جي سئوٽ غلام رسول کوسو سان مڱڻي ٿيل هئي، شاديء کان انڪار تي جوابدار نياڻيء کي قتل ڪري ظلم ڪيو آهي. سنڌ جي مختلف علائقن ۾ ناريء سميت ٽن ڄڻن خودڪشي ڪري ڇڏي، ملڪاڻي شريف ويجهو ستاويهن ورهين جي پرڻيل ناري جو گهر مان ڦاهو کاڌل لاش هٿ، ڳوٺ فتح لغاري ۾ فاطمه لغاري مبينا طور پنهنجي زندگيء جو انت آندو، کيپرو ڀرسان چئن ٻارن جي پيء بيروزگاريء کان تنگ اچي خودڪشي ڪري ڇڏي. ڳوٺ خليفو احمد درس ۾ اسحاق درس ڦاهو کائي آپگهات ڪيو. سڪرنڊ ويجهو پورهيت پاران گهر ۾ فاقه ڪشي کان تنگ اچي آپگهات. ڳوٺ نور ڀورا ۾ 50 ورهين جي عابد ملڪ بيروزگاري کان تنگ اچي انت آڻي ڇڏيو.